سروزیر سندھ مراد علی شاہ ءَ صوبائی کابینہ ءِ دیوان 6 اکتوبر ءَ 2 بجا لوٹ کتا۔ دیوان ءِ ایجنڈا 34 نکات ءَ ہوار اِنت۔ کابینہ ءِ دیوان ءِ نیام ءَ ماحولیات، موسمیاتی بدلی ءُ ساحلی ترقی ءِ درگت ءَ امور زیر بحث اَنت۔ صوبہ ءَ پاور لاسز پلانٹ ءِ آپریشن ءِ سرا بندش ءِ تجویز ءِ سرا غور کنگ بیت۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتہ، ہما آسراتی منی جند ءِ گاڑی ءَ نیست، بلے پنجاب ءِ مہلوک ءِ واستہ آرگ بیتہ۔ اے بسانی تہا سی سی ٹی وی، وائی فائی ءُ چارجر ہم ہستاں۔ مہلوک ءَ لاہور ءَ جگہ جگہ نواز شریف ءِ مہر ءُ جہد ءِ آثار گندگ باں۔ سروزیر پنجاب ءَ گوشتہ، دسمبر ءَ لاہور ءَ گیش 70 بس کاریں۔ غزہ ءَ اسرائیلی ارش ءِ نیام ءَ گیش 22 فلسطینی شہید۔ درملکی میڈیا ءِ ردا شہید بیوکانی تہا سئے چک ہم ہوار اَنت۔ اسرائیلی فوج ءَ غزہ ءِ شہریانی سرا زوراکی برجاہ اِنت۔ زانگ بہ بیت، اسرائیلی ارش 7 اکتوبر سال 2000 ءَ بندات بوتگ۔ چرشی آسرا 66225 فلسطینی شہید، جبکہ بازینے ٹپی بوتگ۔ سندھ ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیری ڈگری ءِ منسوخی ءِ نوٹیفکیشن کالعدم قرار داتگ۔ بنشون ءِ ردا سندھ ہائی کورٹ ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس طارق محمود جہانگیری ءِ ڈگری منسوخی ءِ ہلاپ درخواست گوش داشتگ۔ اے موہاں رجسٹرار کراچی یونیورسٹی، بنجاہ ایڈوکیٹ جنرل سندھ ءُ ایدگہ فریق آمیدگسا پیش بیتگاں۔ خضدار ءَ جمعیت علماء اسلام ءَ اسرائیلی ظلم ءُ زوراکی ءِ ہلاپ روانک کشتگ۔ پریس کلب خضدار ءِ دیما مظاہرہ کنگ بیتہ۔ اے موہاں جمعیت ءِ مرکزی ءُ ضلعی راہشوناں شرکت کتہ۔ آئی گوشتگ، جمعیت ءِ کارندہ ہمک ضلع ءَ مظاہرہ کنگ ءَ اَنت۔ فلسطینیاں گوں اظہار یکجہتی ءُ اسرائیلی ظلم ءُ زوراکی ءِ ہلاپ نعرہ ءُ گام جنگ بیتگ۔ I must appreciate کہ پریزیڈنٹ ٹرمپ نے، اس نے کہا کہ پھر اس طرح کریں، آپ کے جو آٹھ فارن منسٹرز ہیں اور آپ کوشش کریں کہ 48 سے 72 گھنٹے میں کوئی آپ ورکیبل سولوشن دیں۔ نیتن یاہو سے میٹنگ کرنی ہے تو میں پھر اس کو کوشش کرتا ہوں کہ اس کو روکنے کی۔ یہ ساری اس کی اسپرٹ تھی، اس پہ کسی کا ذاتی ایجنڈا نہیں ہے۔ میٹنگ طے ہوئی دوبارہ، تو انہوں نے ایک پرپوزل دیا جو کہ 20 پوائنٹ پرپوزل تھا۔ اسی کے اندر رہتے ہوئے، بجائے یہ کہ ہم کمپلیٹلی ایک نیا ڈرافٹ بناتے، اس میں کئی دن لگتے، تو ہم نے کہا کہ اس فریم ورک کے اندر رہتے ہیں، جو چیزیں ہماری وش لسٹ ہے اس کو ہم اس میں، یا ان کی چیزوں کو امینڈ کرتے ہیں، ڈیلیٹ کرتے ہیں، پر یعنی ٹریک چینجز جسے کہتے ہیں، اور اپنی چیزیں ڈالتے ہیں۔ تو یہ فائنل جو ڈرافٹ بنا ہماری طرف سے، آٹھ ملکوں کی طرف سے، وہ ڈرافٹ فیصلہ ہوا کہ جی اب اس کو دوسری طرف ایز پر انڈرسٹینڈنگ ہم بھیج دیں کہ جی ہمارا یہ ڈرافٹ ہے as a counter draft to you۔ تو مجھے سعودی وزیر خارجہ کا میسج تھے، انہوں نے کہا کہ بردر، انہوں نے ہمارا جو بھیجا تھا، اکثر جو ارجنٹ چیزیں ہیں وہ تو ماننی ہیں، لیکن کچھ چیزیں ابھی بھی ہمیں ان کو انگیج کرنا پڑے گا۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتہ، امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءَ ہما کہ 20 نکات ءِ جار جتگ، آ مئے نیاں۔ قومی اسمبلی دیوان ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ آئی ءَ گوشتگ کہ ہشت اسلامی ملکانی وزیر خارجہ ءَ وتی تجاویز تیار کتگاں۔ 20 نکات ءِ سرا ہشت ملکانی وزرائے خارجہ ہمگرنچی بیان شنگ کتگ۔ اسحاق ڈار ءَ گوشتہ، مشترکہ بیان ءَ غزہ ءِ امن ءِ واستہ صدر ٹرمپ ءِ کوشست خیر مقدم کتگ۔ فلسطین میں جینوسائیڈ ہو رہا ہے۔ ڈٹائی سے اس وقت بھی اسرائیل موقف رکھے ہوئے ہے کہ جو بھی ہو، ہم فلسطین اسٹیٹ کو ریکگنائز نہیں کریں گے۔ مسٹر ٹرمپ کا وہ 20 نکاتی پوائنٹ بھی نہیں آئے تھے کہ اس نے ٹویٹ کر دی۔ کسی طور پر قابل قبول نہیں ہے۔ سب سے پہلے فلسطینی عوام جو ہے نا اپنی بات کرے گا، اس وقت تک کوئی فیصلہ، کوئی ڈیسیژن نہیں۔ دکھایا جا رہا ہے کہ شاید آپ نے ایک بہت بڑا کام کیا۔ آپ نے تو فلسطینی عوام کے ساتھ ظلم کیا۔ دنیا کی تاریخ میں اس قسم کا ظلم کا کوئی تصور نہیں ہے، اور پھر بھی آپ کہتے ہیں کہ نہیں، ہم جو ہے نا، میں اس موقع پہ کہتا ہوں کہ پاکستانی عوام، 25 کروڑ عوام کسی بھی صورت میں اسرائیل کو تسلیم نہیں کریں گے۔ قومی اسمبلی دیوان ءَ تران کنان ءَ اسد قیصر ءَ گوشتہ، پاکستانی مہلوک ہچبر اسرائیل ءَ تسلیم نہ کن۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءِ ٹرمپ ءِ 20 نکاتی ایجنڈا ءِ تسلیم کنگ ءِ بریفنگ ءَ پد رکن اسمبلی اسد قیصر ءَ وتی ہیالانی درشانی کنان ءَ گوشتگ، حکومت جب ٹرمپ ءِ ایجنڈا ءِ تسلیم کنگ ءِ اینچکیں مزنیں فیصلہ کنگ بوتگ، گڑا پاکستانی قوم ءُ ارکان پارلیمنٹ ءَ چہ مشاورت پرچا کنگ نہ بوتگ؟ اسپیکر سردار ایاز صادق ءِ چیردستی ءَ قومی اسمبلی ءِ دیوان بوتگ۔ اے بابت ءَ پیپلز پارٹی رہشون نوید قمر ءَ گوشتگ کہ ما ایوان ءَ چہ واک آؤٹ کنیں، وہدے جاورحال بدل نہ باں، ما ایوان ءِ بہر جوڑ نہ بئیں۔ زانگ بہ بیت، مریم نواز ءَ لاہور ءَ یک مراگش ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ ما پنجاب ءَ تذلیل ءِ نشانگ جوڑ کنوکاں پسہ دیاں۔ پاکستان ءِ زرمبادلہ ءِ مجموعی ذخائر معمولی گیشی ءَ گوں 19 ارب 79 کروڑ 67 لکھ ڈالر داں رستگ۔ اسٹیٹ بینک آف پاکستان ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں حساب ءُ داد ءِ ردا 26 ستمبر ءَ ختم بیوکیں ہفتگ ءِ نیام ءَ مرکزی بینک ءِ کرا زرمبادلہ ءِ ذخائر 14 ارب 40 کروڑ ڈالر ریکارڈ بوتگ، جبکہ 19 ستمبر داں اسٹیٹ بینک ءِ گورا 14 ارب 37 کروڑ 95 لکھ ڈالر ذخائر بیتگ۔ سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ ضلع شیرانی ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءِ نیام ءَ ہپت بھارتی سرپرست یافتہ ناشرکار جتگ۔ I S P R ءِ ردا جنگ بوتگیں ناشرکار دمگ ءَ بازیں ناشرکاری کاروائی ءَ ہوار بیتگ اَنت۔ آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی فورسز ءَ ناشرکارانی بنجل نشانگ جوڑ کتگ۔ ناشرکاراں چہ سلاہ، بارود ءُ تراکناکیں مواد ہم برآمد بوتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بلوچستان ءِ ضلع شیرانی ءَ بھارتی اسپانسر ناشرکارانی ہلاپ سوبمندی آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ توسیپ کتگ ءُ گوشتگ کہ سیکیورٹی فورسز ءِ بروقت کاروائی ءَ ناشرکارانی مذموم عزائم ہاک ءَ ہوار بوتگ اَنت۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ کامیاب آپریشن ءِ سرا سیکیورٹی فورسز ءِ بہادر ورنایاں ما سلام پیش کناں۔ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ ناشناسیں مردمے تیرگواری، تیرگواری ءِ آسرا دو مردم ٹپی، ریسکیو بنشون ءِ ردا تیرگواری ءَ چہ ٹپی بیوکیں مردم ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ آہانی پجار عزت اللہ بنگلزئی، سکنا ولی جیٹ سریاب ءُ محمد اقبال ولد محمد مراد بنگلزئی، سکنا زہری ٹاؤن ءِ نام ءَ چہ بوتگ۔ بلوچستان صوبائی اسمبلی ءِ ہاسیں مراعات ترمیمی بل 2025 کثرت رائے ءَ چہ منظور کنگ بوتگ۔ بل ءِ مول ءُ مراد اسپیکر، ڈپٹی اسپیکر، وزراء، اپوزیشن لیڈر، ایدگہ ارکان اسمبلی ءَ گیشیں سیکیورٹی فراہم کنگ بیت۔ اے بل صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ ایوان ءَ پیش کتگ، ہما کہ اکثریتی ووٹ ءَ چہ منظور کنگ بوتگ، ہما کہ اکثریت ووٹ ءَ چہ منظور کنگ بوتگ۔ بلوچستان میر سرفراز بگٹی ءِ ردا انوگیں سیکیورٹی حالات ءِ پیش نظر عوامی نمائندہاں خطرات لاحق اَنت، چرشی ءَ آہانی تحفظ المی اِنت۔ جام شورو کوٹری اسٹیشن نزیک مال بردار ٹرین انجن ٹریک ءَ چہ جھل اتکگ۔ ریلوے حکام ءِ ردا ٹرین ءِ واستہ ڈاؤن ٹریک سرجم ءَ بند کنگ بوتگ۔ انجن ءُ ایدگہ گاڑی ءَ چہ جتا کنان ءَ بحالی ءِ کار برجاہ اِنت۔ حیدرآباد چہ کراچی ءَ روکی گاڑی حیدرآباد اسٹیشن ءِ سرا دارگ بیتگ۔ اسرائیلی فوج ءَ غزہ ءَ کمکی سامان بروکیں گلوبل صمود فلوٹیلہ ءِ گرفتار، 450 کارکنان ڈیپورٹ کنگ ءِ فیصلہ کتگ۔ فلوٹیلہ ءِ قافلہ پیسریگیں سینیٹر مشتاق احمد، سویڈش ماحولیاتی کارکن گریٹا تھنبرگ ءُ نیلسن منڈیلا ءِ نماسگ نکوسی زویلیو ہوار بوتگ اَنت۔ فلوٹیلہ ءِ منتظمین ءِ گوشگ اِنت کہ اشانی قافلہ ءَ ہوار 42 کارکنان اسرائیلی بحریہ ءِ تحویل ءَ زرتگ اَنت، جبکہ کائکانی تہا سوار 450 ءَ چہ گیش مردم دزگیر کنگ بوتگ۔ شمال مشرق بحیرہ عرب ءَ موجود سسٹم شدت اختیار کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ڈپریشن اپڈیٹ بدلی بوتگ۔ 12 کلاک ءَ طوفان جوڑ بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا سسٹم کراچی ءَ چہ 400 کلومیٹر جنوب ءَ موجود اِنت۔ ایشی ءِ اثر کراچی ءَ ہوار سندھ ءِ جتائیں دمگاں کمیں ہور بوگ ءِ گمان اِنت۔